و اے دیوان ءَ مئے راجی دود و ربیدگ ءِ ہما زانتکار موجود ایں کہ مارا اے سرا پہر و شان ایں۔ واجہ برکت برجان ہوت۔ ما گیدی قصہانی باروا گپ جناں۔ گیدی قصہ بزاں دنیائی داستان۔ مئے کماش و پیرانانی برکتا مارا اے ہپشتی میراث پرماتگ و سر بوتگ۔ اے گپ وتی جاگہ کہ زوراکیں دہر ءِ سرمک و لیٹ و پلیٹاں اے قصہ بندری و بنگشی یا پیشی دروشم ءَ پشت نہ کپتگ انت، بلے پدا ہم اے گران بہائیں قصہ مئے پیرینانی برکت ءَ سینہ پہ سینہ اتکگ و پہ ما سر بوتگ انت۔ سر بوتگ انت۔ گیدی قصہانی باروا ما گپ جناں۔ گیدی قصہ مئے راجدپتر ءِ ہما بہراں کہ مارا وتی راجدپتر بزاں تاریخ، آہان توکا گندگ بی۔ انچو کہ مئے راجدپتر نبشتہ کار نہ بوتگاں، آ شاعری دروشما اتکگ و ہما داستان، ہما شعر، کجام دہر ءِ توپان بوتا، جنگ بوتا، اے دگہ چیز بوتگاں، اتکگ و پہ ما سر بوتگاں۔ نوں ہمے پیما اے گیدی قصہ اتکگ و پہ ما سر بوتگاں۔ اشان توکا چیا کہ ہرچی انسانے وتی زانت ءِ کچ و کساسا بہر زوری۔ مئے بلوچ راجا ما چہ دزبندی کنیں کہ ہر یکے وتی بہر ءِ کارا بکن۔ شاعری تہر بہ بی، قصہ ءِ تہر بہ بی، دگہ ہرچ تہریں، یعنی وانگ و زانگ ءِ، چیا کہ انسان کجام وہدا دیمروی کت کن، آ بوانیت، دیمروی کت کن۔ چیا کہ مردم وقتے کہ وانیت، آ زانت، گڑا توانی کہ چیز کار بکن پہ وتی راجا، پہ وتی ملکا، پہ وتی ہرچ تہرے کہ ہستیں زند ءِ، ترانکاں پولی ایں، زانت ءِ پڑ ایں۔ چیا کہ دنیا ءِ ہما دیمروی راج کہ مرچی آہاں دنیا ءِ مجگ درگیتکا، دنیا ءِ ہرچ تہر توکا زانتکاراں، بلے ما بلوچ پشکپتگیں، آئی تے سبب نااتفاقی ایں، بے زانتی ایں۔ دو سبب ایں۔ پمے ہاترا ما وتی زانت نیمگا دلگوش بدییں۔ وتی چک و نماسگ و کسانیں ورنا و بانکیں گہار آہاں وانگ ءُ زانگ ءِ نیمگا آہاں ببریں تانکہ مئے چاگرد دیمروی بکن۔ نوں ادا ما گیدی قصہانی باروا کہ گیدی قصہ چیا گوشاں؟ گیدی قصہ ہما وقتا، ہما زمانگا کہ تامر نہ بوتا، ٹی وی نہ بوتا، بلک و پیرکاں آورتگاں۔ انوں انچو کہ واجہ استاد عابد آسکانی وتی یک شعرے توکا گوشی، شپ گوشئے کرنا لنج و زوراکیں۔ شپ گوشئے کرن انت لنج زوراکیں، بلے بلکے نیستیں کہ قصہ بہ بیاری۔ چیا کہ آ وقتا مردماں نشتگ و قصہ آورتا و ایدگہ مردماں گوش داشتگ و اگاں میتگے بوتا، انوں مرچی کہ ما ہمے گندگا ایں کہ میتگ نام روستا بوتا۔ بلے تو کسانینی ءَ جست بکن، میتگ چیا گوشاں، آ سرپد نہ بی۔ ایشی سبب چی ایں کہ ما بے وانندہ ایں۔ ما دگر زبان ءَ گپ جنیں، گل بیں، فخر شان کنیں۔ دگر زبان توکا شاعری کنیں، وتا برز داریں۔ بلے ما اے گپا ہمے وتی بلوچ راج ءَ گوشگ لوٹاں کہ آ شاعری ءَ یا آ نبشتہ کاری ءَ کہ شما دگہ راجانی زبانان کنے، آ راج شمارا آ عزت و شرپ ءَ نہ دیاں کہ شمئے وتی زبان ءِ مردم و مہلوک و چک و مئے بانکیں گہار و مکہیں مات شمارا دیاں۔ بایدیں کہ شما وتی زبان ءِ نیمگ ءَ بیائے۔ زبان راجانی دیمروی ءَ کنتیں، دود ربیدگ، اگاں یکے گوشے دود ربیدگ، دود چیا گوشاں، ربیدگ چیا گوشاں؟ اے دو چیزاں۔ یکے دود ربیدگ ہمائی ہے کہ مارا ابرم ءَ گون ہے، یعنی بنکی، ابرم ما زاناں بنکی۔ آ مئے میار جلی ہیں، اولی مئے زبان ہے، دومی میار جلی ہیں، غیرت ہیں، مئے دور چاری ہیں، بلوچ راج ءِ اوپار ہیں، بلوچ راج ءِ سگگ ہیں۔ ربیدگ ہما چیزا گوشن کہ رندا بیت ہیں، چونکہ سور آروس ہیں، ما وتی بلوچی سور آروسا چون جنے، ہما بانورا چون سمبہینے، سالونکا چون سمبہینے، ہما